واه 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 لغاري واه لغاري پهلوان حاجي علي خان جمالي اچو پهلوان. پهلوان آ ۽ لغاري جي دام هن پنهنجي. پکي سڀ نه هنجھ، ماڻهو سڀ نه سهڻا، پکي سڀ نه هنجھ، ڪنهن ڪنهن ماڻهوء منجھ. بڪي به هڪ پهلوان آهي جيڪو اڄ ماشاءالله جيڪي مان ماشاءالله هي پهلوان اڄ انهي جاء تي آهي. هنن پهلوان تي انعام نه رکڻ مان سمجهو بگٽي تقريبن 800 ڪلو. مون لئه 1000 جو هار، 1000 ڪيس مون لئه نه موڪليو. خاڪي شلوار. پهلوان ۾ ڍال ڪيل سنگل آهي. پهرين تو جا پهلوان، چوٽي جا پهلوان. مقابلو جاري آهي، مقابلو جاري آهي. ڪابورو گرفت ڪريو، ڪابورو گرفت ڪريو. واه ڪابورا واه واه ڪابورا. ناظرين هن وقت قاضي نصير فقير قربدار فقير منهنجو محسن فقير سائين سردار علي فقير سائين سردار علي لنڊ صاحب جو مشڪور آهيان. ادا دوستڙي جو شاگرد نڪري ويو دوستڙي جو موڀي شاگرد نڪري ويو بي مثال پهلوان. انعام ڏيو ٿر جي مور کي. ناظرين هن وقت قاضي نصير فقير، منهنجو محسن فقير، قابل اعتراف فقير، سائين تاجل فقير لنڊ مرشد ڊيوٽيء ۾ مون ڏي پئسو نه موڪليو، آئون مانوارو فقير سائين تاجل سائين جو مشڪور آهيان. سائين نه صرف مون کي انعام ڏنا آهن پر وڏي منهنجي عزت ڪئي آهن. سائين تاجل فقير ۽ سائين سردار علي شاهه جون مهربانيون لک احسان. وهڙي چڻگ وا، وهڙي پٽ چڻگ. پهلوان اسحاق ميڻيلو ۽ پهلوان صابڻ سريلو. ٻئي چوٽيا پهلوان صابڻ سريلي منجهه ڪڍيو آ. سيد الحم مڱڻيجو جو صابڻ سريلو ڦاٿو آ. واهه مڱڻيجو مڱڻيجو آ مڱڻيجو بي. ڪري ڏسو اکيون کولي ڪري ڏسو اکيون کولي ڪري ڏسو. پهلوان هودي ٻوڏو، پهلوان پٺاڻ، ٻئي پهلوان گڏجي ويا. پٺاڻ پٽڻ جي ڪوشش ڪئي، بچي ويو. هڙ وڃي ها. پاڪستان، پهلوان قرباني هودي ٻوڏو، ٿر جو مور پهلوان لالا رحيم پٺاڻ، 4000 رپيا هن مهل تائين انعام آ. هودي ٻوڏو آ ٿر جو مور، هودي ٻوڏو بچي ويو. سڏاڍو هودي ٻوڏو جو ۽ ڏاڍو پهلوان پٺاڻ واري ڪوشش ڪئي آ. پهلوان هودي ٻوڏي وري وارو ڪيو هودي ٻوڏي ڇڏاڍو هودي ٻوڏي جو مٿي وڏو آ پٺاڻ اڇلائڻ جي ڪوشش زور آزمائي لڳي پئي آ زور آزمائي لڳي پئي آ زور آزمائي لڳي پئي آ مگر واه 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 واه. واه هوتي وڏا هاڻي پهلوان قربان جو هوتي وڏو اچي بي پهلوان پنج ڏنڊي. درهويا پهلوان مٿي وڏو آ سيد واه سيد واه سيد واه سيد ادا هيٺ هوٿي موٽو ٻئي ڏينهن ڪريو آ هن هوٿي موٽي کي انعام ڏيو ملاکڙو ڪير نه ڀڃي قربان علي هوٿي موٽو ۽ بگٽي مقابلو ڪندا بگٽي ۽ هوٿي موٽو مقابلو ڪندا جنهن کي وڃڻو آ ٻاهران هليو وڃي جنهن کي وڃڻو آ ٻاهران هليو وڃي ملاکڙو ڪير به نه ڀڃي. اهڙا اڙوليا معشوق چانڊيو ۽ سيد نديم علي شاهه، نديم علي شاهه ۽ معشوق چانڊيو پوليس انتظاميا کي اپيل آ اولهي واهي تي ڪنٽرول ڪن پوليس. گهرائي پيو لاشاري ۽ واھ لاشاري بس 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 واھ لاشاري انعام گڏو لغاري لنڊ جتائي پيو لنڊ جاوارا لغاري بچي پيو لغاري بچي پيو لنڊ ۽ لغاري مقابلو 1-1 آهي. بچي ويو لنڊ ڇا ڏاڍو لنڊ جو. لغاريء اٿيارڻ جي ڪوشش ڪئي آ. واهه سجاد! مون چيو ته اڄ سردار پهتو آهي. لغاري اڄ نڪرندو. بنڪي ميدان تي موجود آ. جيئن هو ٿي موٽو. ڏاڍو آ. پهلوان مڱڻيجي جا ڏاڍا. آها واهه مڱڻيجا واهه به. هيء مهل به ڏسو. هيء مهل به ڏسو تو ڪونه ٻڌو آ جا. هٿ وڄيا. سائين دادن جي عمل ٿي. ڏاڍو آ بچي وڏو آ. نجي جا وارا ڪبوتر بچي ويو. ٻئي ڀلا پهلوان آهن. ٻئي ٻنهي جي ڊمانڊ آ. نجي منهنجو پٽ آهي ۽ ڪبوتر به منهنجو پيارو آ. ڇڏيل هو ڪبوتر جو. نجوي بچي ويو. نجوي بچي ويو. نجوي بچي ويو. ڪبوتر جاري جي ڪوشش ڪئي آ. نجوي. بچيو، نجوي بچيو، نجويء مٿي ڪڍيو آ، اڇلائڻ جي ڪوشش، ڪبوتر ڦرڻ جي ڪوشش پيو ڪري ۽ واهه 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 ڪبوتر، ڪبوتر ڦري ويو، اڇلائڻ، ڪبوتر ڦري ويو، واهه ڪبوتر، سائين حڪم ڪر. واهه ادا اها ملهه جا پارکو هن ملهه تي نظر ڪيو. شوقينو! هي مل ڏسجو، هي ٻئي ملون ڏسي پوء ڀلي ڳوٺ وڃجو، پر اک پٽي مل ڏسو، قدر ڪجو پهلوانن جو. ٻئي پهلوان هڪ ٻئي کي چاپيو، هٿ گهڻا ٿيا. سلام آ وڏي کي، هڏ وڏي آ. ڏاڍو آ پهلوان هوڏي موٽي. ۽ وڌ وڏو آ بگٽيء سان ڏاڍو بگٽي جو هوڏي موٽي وري مٿي وڏيو بگٽي ٻڌڻ جي ڪوشش ڪئي هوڏي موٽي ڏاڍو آيو بگٽي وري هوڏي موٽي گرفت ڪئي آ بگٽي بچي پيو بگٽي ائين کڻي ويو جيئن ڪريل چمڙي کڻجي آ بگٽي ٻڌڻ آيو هوڏي موٽي بچي ويو پاسا پٺا. اڌڪ تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي. ڪبوتر ۽ نجوي ڪبوتر ۽ نجوي هي نجوي منهنجو پٽ آ پهرين مهل ڪبوتر ماري چڪو آ ڪبوتر ڏاڍو هيو نجويء مٿي وڍيو آ نجويء واري جي ڪوشش ڪئي نجوي جا وارا ڪبوتر وڍي پيو نجوي گهمائي پيو ڪبوتر وڍيو سرجا نجوي جو ۽ ڪبوتر ڦاٿو آ ڪبوتر ڦاٿو آ ڪبوتر دام ۾ ڪا واهه نجوي واهه نجوي. ڌرڻا پهلوان مکيء ۽ جڳائي پيو هوڏي وڏو جڳائي پيو هوڏي وڏو ڦاٿو آ هوڏي وڏو ائين پٽيو جيئن ڪرين چپلي کڻندي آ ڀرڳو هوڏي وڏي مکي بچي هل ڇوڙا هل هي ڏاڏو پهلوان هوڏي وڏو جو مکي ڦاسي چڪو آ مکي ڦاسي چڪو آ وري ٻوٽي ائين کڻي ويو جو سيرن چمڙي کڻي وارو پيو ٻوٽيء. وڏي وڏو وڌي ويو وڏا ڏو ٻوٽيء چاچا پري ٿي چاچا هي چاچو ڪير آ او پري ٿي چاچا پري ٿي واه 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 هوتي گوٽا واه هوتي گوٽا واه هوتي گوٽا واه هوتي گوٽا انعام جو فخر پاڪستان جي انعام جو گلن جي هوتي گوٽي.